Bir hadis ki orada Sa'd ibn Ebi Vakkas radıyallahu anh. Sa'd radıyallahu anh ve meşhur sahibi de ama ma da sirat ben kredim de zanla ve orayı çerdi. او دے پاگلے سو کسانو کی رے چی پہ یو حدیث کی ورطا پیغمبر صلی اللہ علیہ وسلم ٹولو تا جنت زیرے ورکڑے یو بگی سعد رضی اللہ عنہ مشہور مجاہد او شہ سوار او مشہور صحابی چی ما شمانی مپیچنی ویچی انی لأول العرب رما بسهم فی سبیل اللہ پا عربو کی اولا نیک کسی دا اللہ پا لار کی غشویشتے دا غزو ما فدي خبر وزاعت من بسيرت كي كده دا ولا ني انسان دي چل الله پا لاركي بجهاد كي غشه وشته دي اغا سعد رضي الله عنه ورأيتنا نغزو وما لنا طعام إلا ورق الحبلة وهذا السمر او من بوي دا پیغمبر سر غزاگاني كولي من بو دا پیغمبر سر جهادونو كي شرکی دو او خوراك بنونو من بو دا كي کر پاني خوڑي او یا پا دی شڑو کی پا دی میرو کی چرا کمی ونی دینا من پانی شکولی دا بم خوڑی و این احدنا لیضعو کما تضعو شاہ ما لہو خلتن بیچی با کل منگا ڈکو دسماتے کو نو آغا با منگ دیسی کو لکسن چی دا گڑی بیزی پچی کئی دکشن وچ ویلی سکی جلتے میں خوڑی لی سو ویسو منو پانی میں خوڑی لی ثم اصبحت بنو اسد تعزرنی علی الاسلام ویسوی بنو اسد قبیل را ویلی دا پا ما بنی عیبون لگی دا اسلام پا بارکی خبتو اذن وضل سعی نبی اخو زدیر بدبخت ہے مبی اخو زمادا محنتون طول زیشو دی سکی سد بنو اسد عمر بن خطاب رضی اللہ عنہ دے طرفنا دے سعد رضی اللہ عنہ پہ کوفہ بانی مشہر شیعہ نو دی یو خاندانو بنو اسد پا گوی کی بعضو کسانو شکایتو کو عمر بن خطاب تا چی دے زمان دے پارا من سی نکی او عدل و انصاف نکی او دے جیہادونو دے پارا ترتیب نجو تول بہتانو نے پہولا گوالا نخبشو سعد رضی اللہ ویچی زی سی موز نکو مانا داشو زی سی موز نکو زی جیہادون لنظم زی عدل انصاف نکو من آغا خلقو چی پا آغا وقت من دا پیغمبر سلم الگیری ویچی دا خوراک سوو منا نکا چر تردوی دا خبری رشتینو بیا خوزر بدبخت ہے بیا خوزر محنتو رتو زیشو یعنی خپو دا بنو اسد مانا دادا چی دوی پا ما بانی نن دا عیبون لگئی چی زمان کی دینداری نیشتی او زبا دین صحیح عمل لکم من خوب آغا وقتی دا پیغمبر سلم ملگری و چی دا خوراک دا پار سوونو چی من خوالے لئے من خود آغا سر پا جیہادونو کی شرک شیو کور حال دا صحابہ کرامو حال دا صحابہ کرامو دا دے چی دا کیکر پانی او پا دی شڑو میرو کی چی کمی ونی دی دی پانی با خوڑی او بے بڑے کی مچازی دیسی کوری لیکن سنگ چی دا گڑی بیزی دا پچی گئی دیدہ وی حالو سبحان اللہ او داگا قوم دے اللہ دوی بارکی سوی لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار اللہ ایمان مہربانی کردی دا ما توبہ قبول کردی دا انصار و دا مہاجرین و دا طول ما بخلی تھی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر اللہ ایزا دا آگا مؤمنان رازی ہے مجھتا سر بیتونک گول دا ونی لانتی دا آغا مؤمنان دی چلا تی رازی دے دا داوی حال لے دا داوی خوراک تے نو پر دنیا بس اعتمادو کی او کمنگ تے لگے کم ملاوشی نو ولی دوم رخب گانو نا اصل جے زمان کم یو دے آخرت تے التب انشاءاللہ ہر سال لے راکی دا نعمتونا دا مزید دا چرچے
دا خوشحالیانی هر سبنتی دنیا خود سخت و زیده گره. پیغمبر صلی اللہ علیہ وسلم بانی سمر سختی تیری شیدی سمر سختی منگ سیرت بین کرده و پاکرانی مراحلو کی تسوال سیرت ہوا ہو رہی کنه چی پیغمبر صلی اللہ علیہ وسلم اولنی ورز چی اولنی ورز چی دعوتی شروع کرده او دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا وفات کی دو پوری سمر سختی باگا تیری شیدی طولی سختی او سختی او کلی چی بیده زن کدن ده سخت وانا غب یا دیسی سختی چی عیش رضی اللہ عنہ وی دیسی سخت و با پیغمبر ده سر نوارا گلی نو فاطمی سوی وا کربابتا علی وی زمان با پلار بانی سخت زن کدن کی پیغمبر صلی اللہ علیہ وسلم لیسا علی ابی کی کربون بعد لیو لور مخب بکی دنین نباد بستا با پلار بانی سختی نی نو پا منگ باندی با انشاءاللہ پا آخرت کی سختی نہیں مؤمن تا حدیث کی رجی مؤمن تا چی پا خپکی معمولی غنہ لڑی شکن دید اللہ ستیم اللہ گناہ رہ جی معمولی غنہ اللہ تی گناہ رہ جی نجی سڑے پا سخت کی پروتی پا مصیبتون کی امتحانون کی ایتی پا بدلے کی بولا اللہ دیر سور کی بیا